سب توں پہلے اونکوں غسل ݙتا ویندا ہے۔ غسل دے بعد کفن، کفن دے بعد جنازہ، جنازہ دے بعد تدفین۔ اساں اوں غریب کوں ودے روندے ہیں جیندا غسل بدن دا خون۔ میں بسم اللہ کراں۔ اساں اوں مظلوم کوں ودے روندے ہیں، ماتمیو، عزادارو، جیندا غسل بدن دا خون۔ میݙے شیعہ سنی بھائیو، جیں محمد دا کلمہ پڑھدے ہو، اوں محمد دا نواسہ ہئی، جیندا کفن کربلا دی خاک۔ آفرین، آفرین، میں بسم اللہ کراں۔ انہاں ہنجوآں دے صدقے اللہ مرحوم دے درجات بلند فرماوے۔ قبلہ گواہی ݙیسن بابا سائیں کہ غسل اور کفن دے بعد جنازہ۔ میں صدقے تھی پواں۔ حسین او غریب ہے جیندا جنازہ کربلا پڑھئی کہیں نہیں۔ آفرین، آفرین، میں بسم اللہ کراں۔ جنازے دے بعد شریعت دا حکم ہے کہ جتنا جلدی تھی سڳدا ہے دفناؤ۔ ماتمیو، عزادارو، حسین او غریب ہے جیندی لاش ترائے ݙینہہ دھپ تے پئی رہی ہے۔ انہاں ہتھاں کوں میݙے سلام ہن جیڑھے ہتھ مار۔ بابا نوکر، بابا نوکر ہاں۔ ترائے ݙیہاڑے لاش دھپ تے پئی رہی۔ شام دے وینداں تائیں حسین مظلوم دی چھوٹی دھی، جیڑھی غریب دے سینے تے سمدی ہئی، ایہو کجھ پچھدی ڳئی ہے، ہیں پھپھی اماں، میݙے بابے کوں کہیں دفن کیتا؟ آفرین، آفرین، میں بسم اللہ کراں۔ انہاں ہنجوآں دے صدقے اللہ تعالیٰ بابے دے درجات بلند کرے۔ میں بسم اللہ کراں بابا، نوکر ہاں۔ تہاݙے ٻچڑے جیون، جتنے ٹر آئے ہو، شالا تساں وسدے رہو۔ ایہو کجھ پچھدی ڳئی ہے، ہیں پھپھی اماں۔ زندگی جھوک فنا دی ہے، کوئی زندگی دا پتہ نہیں۔ ہاں جی، کوئی پتہ نہیں۔ اللہ تعالیٰ مرحوم و مغفور دے درجات بلند کرے۔ اور جݙݨ وی کوئی ایں دنیا توں ٹر ویندے، اوندے ٹر ونڄݨ دا، جیڑھا امام حسین علیہ السلام دا عزادار ہے نا، بھائی، عزادار ہن نا، ساری زندگی امام حسین کوں رنن۔ جݙݨ وی بابا کوئی عزادار ٹر ویندے نا، اوندا سب توں وݙا نقصان اے ہوندا ہے جو ݙو اکھیں لک ویندین حسین دے رووݨ آلی۔ میں ہݨ موقع دی مناسبت نال پڑھداں جو عید نیڑے ہے۔ میکوں حالانکہ میݙے عزیزاں آکھا ہے، جیویں مبشر غلام عباس آکھا ہی نے جو ساکوں مولا امام حسین علیہ السلام دے ݙکھ سݨواؤ، میں تاں ہی اے ڳالھیں دے وچ ݙو ݙکھ پڑھے ہن۔ ماتمی آہدن جو شیعہ روندن، اپݨا انہاں دا کوئی جوان سہرے پیا پیندا ہووے، حسین کوں روندن۔ انہاں دا کوئی دنیا توں ٹر ونڄے، بجائے اوندے رووݨ دے حسین کوں روندن۔ اے لوگ ساݙے اتے ڳالھیں کریندن بھئی انہاں کوں ہے کیا؟ ذرا اے تاں سوچ جو اساں اوں حسین کوں کیویں نہ رووں۔ ماتمیو، عزادارو، اے بزرگ ساݙے ایں دنیا توں ٹرن، ایندی میت تے دھیاں رنیاں ہوسن۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ایندے میت دے اتے نونہیں رنیاں ہوسن۔ اور ماتمیو، ہݨ گھروں جنازہ جݙاں چا کے گھن آئن، گھروں جنازہ اٹھائے، بھیݨیں نہ اٹھیاں ہوسن، دھیاں نہ اٹھیاں ہوسن۔ ماتم کرے تاں تیݙے ماتم دے ݙا دی سطر پیا آہدا۔ اے پہلا موقع بݨے کربلا، جنازے پئے رہن، بھیݨیں شام ٹر ڳئیاں۔ آفرین، آفرین، میں نوکر ہاں، آفرین۔ آ میݙے 12ویں آقا، انہاں عزاداراں دیاں ہنجوں۔ بابا نوکر ہاں، بابا میں نوکر ہاں۔ سوائے غم حسین دے دنیاوی ݙکھ غماں توں محفوظ رہو۔ بابا بھیݨیں نہیں اٹھدیاں، گھروں جنازے اٹھدن۔ اے پہلا موقع بݨے میرے شیعہ سنی بھائیو کربلا، جتھاں جنازے پئے رہن، بھیݨیں شام ٹر ڳئی۔ میں بسم اللہ کراں، مولا تہاݙی زندگی دراز کرے۔ جئیں غریب حسین دی بھیݨ ہک نہیں ترائے بھیݨیں 70 قدم تے کھڑ کے قرآن چا کے آہدیاں رہیاں۔ میں پڑھدا رہواں نا، اللہ دی قسم ہے، تساں سݨدے رہسو۔ باقی امام حسین دا رووݨ دا پچھݨا ہی نا، غریب دیاں بھیݨیں توں پچھ۔ امام حسین دا رووݨ کتنا سستا ہے یا کتنا مہانگا ہے۔ دھی ہئی ست قدماں تے۔ دھی بابا ست قدماں تے ہئی۔ کناں لکھے ترائے قدماں تے ہئی۔ قبلہ، درجات بلند ہوون شہید ناصر عباس ملتان دے۔ انہاں ہک روایت پڑھی، زمانہ رنا۔ انہاں آکھا، او حسین دے رووݨ آلیو، دھی بس اتنے فاصلے تے ہئی جتنے تائیں شمر دا ہتھ ناہی ویا۔ اتھوں وݙے کیڑھے میں مصائب پڑھاں؟ اتھوں بھئی وݙی میں کیڑھی غربت پڑھاں؟ لیکن تازی تازی شہادت گزری۔ اڄ 24، ہاں، ترائے ݙینہہ تھی ڳئن، علی دیاں دھیاں کوفہ یتیم ہو ڳئن۔ ہک دعا منگی کر، شالا عید دے نیڑے کوئی دھی یتیم نہ ہووے۔ آفرین، آفرین، اللہ تعالیٰ تہاݙی ہائے قبول فرمائے۔ اڄ 24، چھیں ݙیہاڑاں دے بعد عید ای۔ ایہا عید نہ منائے، ٻالاں کوں نویں کپڑے نہ پوائے۔ او تونسے آلیو، ایہا عید آئی، کوفہ دا شہر آ، علی دی دھی آئی۔ آفرین، آفرین، میں نوکر ہاں بابا۔ اپݨے بابے دے رت بھرے عمامے دے نو ٹکڑے چا کے عید دا ݙینہہ سارا ݙینہہ خاک تے روندی رہی۔ اتھائیں میں ہک ویݨ کرینداں، ہر عید تے ہر کوئی خوش تھیندا ہے، تے کائی عید نہیں راس اساکوں، ہر عید تے تحفے ہائے او لاشاں دے ݙتے امت نے آل پاک۔ میں نوکر ہاں، انہاں ہتھاں کوں میݙے سلام ہن۔ میݙے شیعہ سنی بھائیو، کوفہ او بدبخت شہر ہے جیڑھا علی دی دھی دیاں ݙوہیں عیداں کھا ڳئے۔ کیڑھیاں کیڑھیاں ݙوہیں عیداں چاچا جی؟ کیڑھا عزادار ہے جیڑھا ہووے حسین دا عزادار، اوندا ہتھ سینے تے نہ ہووے؟ ماتمیو عزادارو، ہک عید تے عالیہ روندی رہی ہے۔ یا سیدا، تے ڳل لا عباس بھرا کوں، بھئی عید تے لال لاہور دی ملکہ دے رہے ہکلاں ݙیندے۔ آفرین میں نوکر۔ جیڑھا حالے تئیں نہیں رو سڳا یا سوچیندا بیٹھے ݙیکھاں میں رووݨا ہے یا نہیں۔ میݙے عزیزاں دی حسرت آئی جو ساݙے بزرگ ٹر ڳئن، بزرگ دی میت دے اتے اساں حسین دی مجلس پڑھواؤں۔ ماتمی عزادارو، سیدزادہ، جتنے سید بیٹھے ہو، میں پیا آہداں عید نہ منائے، علی دی دھی عید نہیں منائی۔ ببی آلیو کیویں مناوے ہا، جیندے پیو کوں ٹریاں نو ݙینہہ گزرے، کیا عید کرن او دھیاں۔ ہائے او آہدی اے فضہ، عید دے ݙینہہ میݙیاں سئیݨیں غش۔ میݙا اللہ انہاں آوازاں تے رحمت فرما۔ آہدی اے فضہ عید دے ݙینہہ۔ اچھا میں ولا پڑھداں، میں ولا پڑھ ݙینداں، جیندے پیو کوں ٹریاں نو ݙینہہ گزرن، کیا عید کرن او دھیاں۔ آہدی اے فضہ عید دے ݙینہہ میݙیاں سئیݨیں غش کر ڳئیاں۔ کوفہ دا شہر آئی، بھائی عطا حسین، کوفہ دا شہر آ، ماتمی عزادارو، علی دیاں دھیاں، عید الفطر دا ݙینہہ ہئی، حالت کیڑھی ہئی؟ ماتمی عزادارو، ٹرا حسن چائی پڑھاوݨ کیتے، بھیݨیں ویر دے ڳل لڳ ڳئیاں، جے تئیں نہ ولے او ویر بھیݨیں دے، بیبیاں درد ݙے۔ پڑھاں میں ذرا، بھائی اختر، اگر سارے اجازت ݙیو، جیڑھے سنی ٻیٹھے ہو، تہاݙے چوتھے خلیفے دی ذرا پڑھاں۔ جیڑھے شیعہ ٻیٹھے ہو، عین اللہ تے وجہ اللہ دی ذرا پڑھاں۔ ماتمی عزادارو، مسجد کوفہ ہئی۔ بابا تازی شہادت گزری کھڑی ہے۔ اے اتنے سارے عزادار ٻیٹھن۔ میݙا دل بݨ ڳیا جو میں مولا امیر کائنات دی ضرب پڑھاں، جو کوفہ دے وچ لٹی ڳئی ہے علی دی دھی۔ میں بسم اللہ کراں، میݙا بھرا آہدے سئیݨ دی پیکی آس مک ڳئی۔ جیڑھی آئی تاں بابے دی شاہی ݙیکھݨ آئی۔ او ببی آلے، او میݙی سئیݨ دے بابے نوں ضرب لڳ ڳئی۔ عمامے دے نو ٹکڑے ہو ڳئے۔ ہک اوکھی روایت پڑھداں۔ ماتمی عزادارو، جبرائیل قد قتلا دی صدا بلند کیتی۔ 19 رمضان دی دھمی آئی۔ جبرائیل آہدا ودے، قد قتل امیر المومنین، مومناں دا امیر ماریا ڳیا ہے۔ بابا ذوالفقار سئیں، بابا کاظم سئیں، اوکھی روایت پڑھداں، پتراں دے پہنچݨ توں پہلے علی مولا دا سر انج کھل ڳیا ہئی جیویں قاری دا قرآن کھلدا ہے۔ مگر چاچا، پتراں دے پہنچݨ توں پہلے امیر کائنات عبا نال اپݨا سر بنھ چھوڑیا ہے۔ میݙے پتر میݙا زخم نہ ݙیکھن۔ میں آہدا ہوندا، یا علی، تہاݙا چنڳا نصیب ہئی، ہتھ موجود ہئی جو سر ٻدھے ہئی۔ قربان کربلا تیݙا پتر عباس آ، جݙاں گرز لڳا ہے، پیشانی پھٹ ڳئی ہئی، سر کیویں ٻنھیا، بازو جو نال کوئی نہیں۔ میرے اللہ، ایں ذکر دے صدقے مرحوم دے درجات بلند فرما۔ میں بسم اللہ کراں، مبشر تیݙی زندگی ہو۔ پتراں بابے کوں چارپائی تے رکھا ہے۔ اچھا سݨدے ہو، ہک ݙو ٻئی روایت پڑھاں علی علیہ السلام دی غربت دی۔ مصائب ہو ڳیا میݙے حصے دا۔ مرحوم دے اللہ درجات بلند کرے۔ ایں ہنج دی قیمت دا پتہ اینکوں اڄ رات قبر اچ لڳسی۔ جݙاں قبر اچ ویسی، ملائکہ سختی دے نال سوال کریسن۔ ہک بغیر سر دے لاش قبر اچ اٹھسی۔ آکھسن، اللہ دے فرشتے آرام نال پچھو، وطن تے ٻہہ کے میݙیاں بھیݨیں دے برقعے کوں رو۔ یا سیدا، یا۔ جیں ویلے زخمی مولا کوں پتراں مسجد اچ چائے، ݙو مقام ایہو جیہے ہن جتھاں علی مولا اپݨی چارپائی رکھوائی ہے۔ پہلے پہلے جݙاں چا کے ٹرن، آہدن، حسن، کون کون چائی ودے ہو؟ آہدن، بابا، ہک باوا میں، ݙوجھا حسین، تریجھا عباس، چوتھا محمد حنفیہ۔ اتھائیں مکمل تھی ویسی میݙے حصے دی مجلس۔ علی مولا دی آواز آندی ہے، میݙی چارپائی رکھ چھوڑو، ہر کوئی چاوے لیکن حسین نہ چاوے۔ متاں میݙا ٻچڑا تھک پووے، میݙے حسین کربلا 72 چاوݨ۔ مت ایویں ویݨ بلند کرو۔ آخری ویݨ کرینداں، بس 14 قدم بابا ذوالفقار سائیں، 14 قدم میݙے آقا دا دروازہ بابا جی رہندا ہئی۔ آہدن حسن میݙی چارپائی رکھو۔ گھن ڳئن، میݙے پیارے صحابہ قریب آئن۔ آہدن میݙے صحابہ تساں گھر ول ونڄو۔ صحابہ آہدن یا علی، اساں تہاکوں دروازے تائیں پہنچیسوں۔ علی مولا آہدن نہ میݙے صحابہ، جیڑھے ٹائم دی میکوں ضرب لڳی ہے، میݙیاں